ٽي آء باني عمران خان جي خلاف داخل ڪيس ڪيسز جي ٻڌڻي ڪندڙ احتساب عدالت جي جج محمد بشير پنهنجي رٽائرمينٽ تائين موڪل جي درخواست ڏئي ڇڏي آهي، جنهن جو سبب هن طبيعت خراب هجڻ ٻڌايو آهي، جنهن ذريعي موجب جج محمد بشير 14 مارچ 2024 تي رٽائرڊ ٿي رهيو آهي پر هن نوڪري جو مدو ختم ٿيڻ کان اڳ ئي موڪل جي لاء خط لکي ڇڏيو آهي. ذريعن موجب جج محمد بشير 24 جنوري کان 14 مارچ تائين موڪلين جي لاء خط لکي ڇڏيو آهي. احتساب عدالت جي جج محمد بشير خط اسلام آباد هاء ڪورٽ ۽ انصاف ۽ قانون واري وزارت کي لکيو آهي. ذريعن ٻڌايو آهي ته جج محمد بشير جي لکيل خط هاء ڪورٽ ۽ قانون ۽ انصاف واري وزارت کي ملي ويو آهي. ذريعن موجب لکيل خط ۾ احتساب عدالت جي جج محمد بشير لکيو آهي ته طبيعت خراب هجڻ سبب ڊيوٽي تان معاملا انجام نٿو ڏئي سگهان ان ڪري منهنجي رٽائرمينٽ تائين موڪل منظور ڪئي وڃي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.